on va commencer ما بقى فينا نتأخر أكتر للأسف يعني أكتر من هيك ما بقوا يسوى. إذا أستاذ بنروح على l'exercice 8. L'analyse organique effectuée sur 2,5 grammes d'une substance organique A ne renformant que du carbone, de l'hydrogène et de l'oxygène a donné les résultats suivants. Augmentation de la masse des tubes à pont sulfurique de 3 grammes, augmentation de la masse de tubes à potasse de 5,5 grammes. Déterminer la formule brute et écrire les formules semi-développées des isomères possibles de cette substance A, sachant que la masse molaire de A est égale à 60 grammes mol moins 1. في حدا نشتغل الاكزرسيس ولا لا؟ حدا جرب يشتغلوا بالبيت يا استاذ؟ لا. طيب تفضل. Essayez de faire la partie 1. يلا qui veut faire qui veut commencer مين بيتجرأ ما حدا بيتجرأ كلكم جبنة شباب صبايا وي آية تفضل استاذ يلا. أول شيء نحن معنا الماس مولار للكومبوزي A كله هو 60 جرام بر مول. اوكي. والA il renferme بس كربون هيدروجين وأكسجين، يعني الفورمول جنرال له CXHYOZ. طيب فإذا on va commencer à écrire la réponse مثل ما قلت رفقتكم استاذ. خلينا نكتب نحن هون la formule générale ou la formule moléculaire de A وسمينا le composé A. Oui. On peut l'écrire CXHYOZ. Oui, Aya. الماس مولار للA هي X فوا ماس مولار لC بلس Y فوا ماس مولار للH بلس Z فوا ماس مولار للO. طيب ما وبعدها بعرف، حسيت حالي كنت حوصل لجواب بس هلا اكتشفت انه لا. لا لانه في plusieurs inconnus. استاذ في جرب. يلا. بس عندي سؤال، شو يعني بونس سلفوريك؟ نفس الشيء الاسيد سلفوريك. L'augmentation de masse l'acide sulfurique de 3 grammes هي égale augmentation la vapeur d'eau H2O. Très bien.
فإذا أول nombre de étape la c'est H2O. فإذا l'augmentation de quoi? De la masse de tube à ponce sulfurique égale à quoi? Le nombre de moles à la H2O, le vapeur d'eau dégagée. Égale le masse de Le masse. H2O égale à combien? À 3 grammes. Alors, l'équation c'est H2 plus demi O2 puis atina H2O. Donc, le nombre de moles de H2O c'est masse sur masse molaire. استاذ احنا هون كأنه عم نشتغل على الاناليز élémentaire. نرجع formule empirique pour trouver la formule moléculaire. Égale 3 sur 18. Réponse 0,16. 0,16 mol. Alors, nombre de moles de H2 est égal nombre de moles de H2O est égal à 0,16 mol. يعني هي بتساوي le nombre de moles de quoi? De H. En plus, l'augmentation de la masse des tubes de potasse, des tubes à potasse égale la masse de quoi? De dioxyde de carbone. CO2. Égale à combien? À 5,5 grammes. Donc, C plus O2 donne CO2. Le nombre de moles de CO2 est égal à 5,5 sur 32 plus 12, c'est 44. Réponse. « 0,125. Égale 0,125 125. مول. هون النمبر de مول يعني 0,125 مول. طيب استاذ كيف بنشتغلها؟ كفوا معي يلا هات لنشوف. بنطلع النمبر دو مول للكومبوزيت اورجانيك A كله بنقسم من بعض لنجيب النمبر دو مول للO2. مين قال؟ ما هني جمعهم بيساوي النمبر دو مول للA. مين قال؟ بنطلع البورسنتاج لكان بورسنتاج مسيك. صح. هيك وي. ما فينا ننقص من النمبر دو مول. لا استاذ. ما طيب. عندك انت ميلانج ويقول لك النمبر دو مول توتال لهيدا الميلانج ومعك نمبر دو مول لشاك اليمون. انت عم تحكي بموليكول وحده، ما فينا نشتغل بهيدي، ما في ريلاسيون بتقول لي هيك. بس هي أنا فكرت فيها إنه مع الماس 2,5 ومع الماس مولار. لا استاذ ما بنشتغل فيهم، بنروح على البورسنتاج ماسيك، فاذا لازم نجيب الماس للاش هي 0,16 فوا 1 égale 0,16. لازم نجيب الماس لمين؟ كربون. هون فوا للH 2 يعني هون فوا 2 donc 0,32 هون. والماس للكربون بيساوي، واذا بدكم للH تطلع هي ذاتها. هلا هيدي للH 2 نحن جبناها، للH بتطلع 0,16 هي 0,125 فوا 12 égale réponse 1,5. استاذ نحن بنجيب البورسنتاج ماسيك للأش ولا للأش 2؟ للH. ما قلت لكم هيدي للH 2 للH بنقسمها على 2. يعني إذا بدكم استاذ فوا 1 تبقى هي ذاتها 0,16 يا 1,5
Mariam, هذا كان الريبونس. 1,5. بس اوكي. طيب هلا بنجيب البورسنتاج massique de C égale 1,5 sur قد ايه الماس توتال؟ c'est 2,5 fois 100 égale 60. pourcentage massique de H égale le masse de H اللي هو 0,16 sur 2,5 égale 6,4. 10,4%. هلا 6 مش البورسنتاج 10. 6. أمم. اوكي. البورسنتاج للأو هي 100 moins 60 plus 6,4 égale à 33,6. طيب شباب صبايا، نرجع بنعيد. نحن هون عم نشتغل على الاناليز élémentaire. اللي درس الاناليز élémentaire, il va comprendre que ce qu'on a expliqué, ce qu'on a écrit ici. Au début, l'augmentation de la masse de ponce sulfurique, c'est égal à la masse de H2O. On travaille sur l'équation H2 plus demi O2 donne H2O. On trouve le nombre de moles de H2 et puis on trouve le nombre de moles de H. Masse molaire de H ou 0,16, la masse. Là, nous 0,16 fois 1. L'augmentation de la masse des tubes à potasse est égale à la masse de CO2 est égale à 5,5 grammes. Même travail, on peut trouver le nombre de moles de CO2, puis le nombre de moles de C et la masse de carbone. Ensuite, on trouve le pourcentage massique de chaque élément dans cette molécule. طيب وبعدين مش بنقسم البورسنتاج مسيك على الماس للآ، على الماس بنطلع مولار أصغر رقم. لكل نقسم البورسنتاج مسيك على الماس مولار دو آ، بنطلع أي أصغر رقم على يصير الماس مفهوم مولار كل دو رقم. A. لا لتاع كل واحد. ناسي أنا على أي واحد. ناسي. يعني مثلا البورسنتاج للام سي سور الماس مولار للسي. الآن للسي فإذا هي أستاذ le pourcentage de C à la masse molaire de C égale 60 sur 12 égale combien? 5. Le 1 de H égale 6,4 sur 1 est égal à 6,4. Ou le 1 de O, c'est combien? 33,6 sur 16. À débit là. 2, combien? 2,1. 2,1. هلا pour trouver فإذا ال X égale هو 5 sur 2,1. قد ايه بتطلع 2,5 تقريبا، يعني à peu près 3. ال Y 6,4 sur بطلع 2,3 أول وحدة 3.8. نحن دائما استاذ بنعمل لها approximation. ال 6,4 sur 2,1 égale 3.04 يعني. قد ايه؟ 3. 3,04. 0.4. طيب هون هيدي قلتوا لي 2, قديش؟ 38. 2,38. هخليها هلا استاذ. والزد égal à 2,1 sur 2,1 يعني égal à pardon c'est égal à 1. وبعدين
استاذ 60 sur 12 هي 5 صح؟ ايه 5. ايه مزبوطة. لا نحن طلعنا ال تأكدوا لي من CX H Y و الإدراجان. Z. شباب صبا يتأكدوا لي من الإدراجان. لحظة شوي بس بدي بس أنا أخذت النوبر دو مول للهيدروجين 0.16. لحظة. لا هون بس بدي ركز بشغلة هون قبل ما نكفي يا أستاذ. هو هون المفروض النومبر دو مول دو H2 بيساوي النومبر دو مول دو H2. طيب أستاذ هلا أنا إذا عندي H2 هون بدنا ننتبه لشغلة. إذا أنا عندي النومبر دو مول للH2 بيساوي قديش 0.16. أوكي؟ فإذا النومبر دو مول للH النومبر دو مول للH حيكون ما كل وحدة H2 يعني 2H خلوني H2 حتكون 2 يعني النومبر دو مول للH هي بتساوي 2 fois le nombre de moles de H2. هون بس بدنا نظبطها لهيدي استاذ. لكم ليش؟ نحن معنا شو النومبر دو مول للH2 معنا كل H2 زو كم H فيها؟ هي 2 H مع وحدة O صح؟ صح. فالنومبر دو مول للH sur 2 بيساوي النومبر دو مول للH2 زو يعني 2 fois النومبر دو مول de H2 زو. يعني هون أنا إذا بدي بحط نومبر دو مول de H sur 2 بيساوي النومبر دو مول H2 sur 1 بيساوي النومبر دو مول H2 زو sur 1. يعني النومبر دو مول de H لظبطها يلا. اوكي. فإذا النومبر دو مول de H بتساوي 2 fois النومبر دو مول de H2 زو égale 0,32 مول. هلا الماس de H égale 0,32 fois 1 égale 0,32 جرام. هيدي ظبطوها استاذ. تحت هون بتصير 0,32 يعني رح تطلع شي 12,8. يعني صارت 72,8. قد ايه بيطلع البرسنتاج الاكسجين؟ 27,2. 27,2 يا خلينا نظبطهم هون بس يا استاذ. اوكي اذا هون 0,32 صح؟ البرسنتاج هون تطلع 12,8. طلعت معنا هيك؟ وي. فاذا سي 12,8 وهون سي 27,2. هدا بيطلع 1,7. 1,7 يلا. C'est 1,7 هون. يلا 5 sur 1,7 c'est 3. Oui, هي 2,9 à peu près 3. 2,9 à peu près 3. هون c'est 12,8 sur 1,7. قد ايه حتطلع يا استاذ؟ شي 8. طلعت 7,5. 7,5 على القد. 7,52. يعني 7,5 يعني à peu près 8. Z 1,7 sur 1,7 égale 1.
فإذا طلعت C3H8O N. Maintenant, pour trouver N, on calcule la masse molaire de A égale 60 grammes mol moins 1. Donc, c'est 3 fois 12 plus 8 fois 1 plus 16 égale... N égale à combien? À 60. Donc, 60 N égale 60 N égale à 1. Alors, la formule moléculaire en formule brute de A et C3H8O. Qui a une question jusqu'à maintenant? مين عنده سؤال يا أستاذ؟ مسيو فيك بس تراجع على البروميير باج في بس كلمة بدي أشوف. نعم مريم؟ أنا سارة مسيو عم أقول فيك تراجع على الباج بس اللي قبل هيدي بس بدي أنقل شغلة. يا مش الحال مسيو ميرسي. يا أهلا. شو طالب مني استاذ بعد بالبارتي 1 et écrire les formules semi-développées des isomères possibles de cette substance A. هيدي ال A استاذ هو obéit à quelle formule? C'est NH2N plus 1O. يعني H2N plus هي يعني CN H2M plus 2O. صح؟ مين ما عجبه؟ استاذ مش السي ان اتش 2 ان بلس 2 او هن اتر او الكول؟ هلا les isomères 2A ممكن يكون CH3 CH2 CH2OH ممكن CH3 CHOH CH3 ou bien CH3 ou CH2 CH3. اللي عنده اعتراض يتفضل. نعطي النومنكلاتور c'est propane un ol, c'est propane deux ol. وهيدا شو اسمه يا استاذ؟ ميتوكسي و بروبان. ميتوكسي مش هي الكوكسي ألكان؟ صح. ميتان إتان بروبان. استاذ هيدي الميتوكسي هي سي اتش 3. إيتان. إتان. كثير عم تدرسوا يا استاذ، خففوا شوي الدرس حرام. ما احلى المدرسه والصف.
يلا خلصوا نقل استاذ. جاد ايه استاذ. بونجور، بس عم بعمل ابل. لانا، Oui, monsieur. مريم، ايه أستاذ. مايا، Oui, monsieur. نجيب، Oui, monsieur. سميح، سميح. ايه استاذ. ايه اوكي. يلا بس لانه بدي اسجل الغياب عم بتاكد من الحضور. مسيو بس ما قلت لي اسمي، أنا موجود. بعرف، ما هلا كنت عم تحكي عشان هيك ما قلت اسمي. لا انا صراحه كنت عم اتاكد من الشباب احسن يكونوا نايمين، لانه ما سمعت صوت حدا منهم. فاذا عندنا بتول منا موجوده، تالا كمان منا موجوده. مسيو بتول قالت لي إنها كانت عم بتفوت أول الحصة بس كتير ظهر عندها الإنترنت. تالا منا موجوده. تانيا قولي ما اعطيت خبر. في عندي مين بعد؟ نور. نور كمان بعتقد كنت اعطيت خبر. يا انا علي بسجل الغياب وهن ببرروا للاداره. وارد ليه منا اونلاين؟ ورد ما عندها انترنت من الصبح. يعني اذا سجلوها علوم عامه بتشوف حالها علينا يعني. يلا شباب نعمل دوزيام بارتي لنخلص. ليكوا هيدا السؤال. Sachant que l'oxydation ménagée de un mol de composé A donne un mol d'acide, quelle est parmi les formules semi-développées précédentes celle qui convient au composé considéré؟ هات لنشوف. صعب هيدا السؤال، بدي اشوف انا اذا صعب ولا لا. مايا الحسيني. Donne-moi une Monsieur. réponse. Yal, يلا دي بس. qu'est-ce que tu as compris de cette question? شو فهمت من السؤال يا مايا؟ هيك لنشوف. هلا أنا ما كتير فهمته صراحة. طيب قرينا اياه بعد مرة على صوت عالي لو سمحتي. Sachant que l'oxydation ménagée de un mol du composé A donne un mol d'acide, quelle est parmi les formules semi-développées précédentes celle qui convient au Donc, de quelle composé réaction considéré? on a parlé? Quelle réaction ici? طيب. المناجي هي اللي مع ال MnO4- أو هودي. جاد، tu أستاذ. as une réponse? عم فكر فيه. اوكي.
Oui, Lana. أستاذ المفروض تكون أول وحدة لأنها الكول بريمير، لأنه الألكول بريمير لما بيعمل أوكسيداسيون ميناجيه بيعطي ألدهيد وبعدين الألدهيد بيعطي أسيد. Oui, وهن فيها عم بيقولوا نكتبها أعطى ايكواسيون أسيد. بينهم. وانتبهوا استاذ دايما بس يقول لي اون اكسي، اذا قال لي بلشنا من الالكول فيكم بس على شرط بتكتبوا دو دومي ايكواسيون لتطلعوا اخر شيء بتجمعوا بتطلعوا ايكواسيون بينهم. حيمرق معنا اكزومبل. بس هون لانه عم بيقول لي الاوكسيداسيون ميناجي لكومبوزي ا اعطاني اسيد. خلينا نجرب استاذ. الايثير ما اشتغلنا على الرياكسيون اللي لهم، هي واحد تلقائيا بنشيله. بيبقى عندي بروبان ان اول وبروبان دو اول. البروبان ان اول primaire والبروبان دو اول secondaire. On a dit l'oxydation ménagée d'un alcool primaire donne aldéhyde ou acide carboxylique. L'oxydation ménagée d'un alcool secondaire, شو بيعطينا يا استاذ؟ سيتون. بيعطينا cétone. Donc ce n'est pas le cas. Alors, الكول بريمير أول c'est وحدة. un alcool primaire. Yalla, on écrit la réponse, c'est numéro 2. L'oxydation ménagée de A donne un acide. Donc, c'est un alcool primaire. يلي من هو فإذا بروبان ان اول. عرفنا استاذ انه هيدا الالكول هو البروبان ان اول. بقول لكم ميرسي pour votre attention ويعطيكم العافيه. ميرسي أستاذ. Yeah. سارة خلصنا استاذ؟ سارة